مہرواناں، گوادر توار ءِ یوٹیوب ءَ شما چارگ ءَ ئے، من آں جاوید بلوچ۔ شمارا احوالاں دیاں کہ مرچی گوادر ءَ انچو بہ گندے شما سہی بہ بئے کہ بلوچ وومن فورم ءِ راہشون ڈاکٹر شلی بلوچ، مہلب بلوچ ءُ آیانی ہمراہ گوادر ءِ سربندن ءَ دزگیر کنگ بوتگ اتاں، پولیس ءَ دزگیر کتگ اتاں ءُ بندات ءَ آہاں سربندن ءَ چہ آرتگ اتاں۔ گوادر ءِ زالبولانی وومن پولیس اسٹیشن ءَ اود ءَ زندانی کتگ اتاں۔ سرجمیں احوال چو اے وڑا انت کہ بلوچ وومن فورم ءِ رہشون آہاں جار جتگ کہ آ 27 جولائی ءَ گوادر ءَ بلوچ رہشونانی بگیری ءَ کہ ریاستی کریک ڈاؤن بیگ ءَ انت، بلوچستان ءِ تہا دگہ ریاستی زوراکی استاں، آہانی بگیری ءَ یک کانفرنسے اڈ دیگ بی۔ ہمے کانفرنس ءِ واستہ آہاں گوادر شہر ءَ، گوادر کش ءُ گورا، پیشکان، گنز، جیونی، ہمے وڑا مرچی سربندن ءَ ہم شتگ اتاں۔ سرپدی جنزے ءِ بندات کتگ کہ مہلوک ءَ سرپد بکناں تاکہ آ مراگش ءَ بیاینت ءُ مراگش سوبین بہ بی۔ مرچی اناگت ءَ 2 بج یا 2:30 ءِ ٹیم ءَ، بلکیں 2 بجے ٹیم ءَ یا 2 بجہ کم پیسر ہمے جمعہ ءِ نماز ءِ وہد ءَ پولیس اودا سربندن ءَ اے راہشوناں دزگیر کنت ءُ کاری گوادر ءِ زالبولانی پولیس اسٹیشن ءَ۔ چوشکہ مارا لہتے سنگت حال احوال کن ءُ ما اے گپ ءَ کنفرم کنیں، وہدے اے حال کنفرم بی گڑا ما رواں گوادر ءِ پولیس اسٹیشن ءَ زالبولانی، اودا ما سہی باں کہ واقعی آرگ بوتگاں ءُ ہمدا بند آں، بلے کس ءَ رضا نیست انت۔ گڑا ہمے دمان ءَ حق دو تحریک ءِ حسین واڈیلا حال احوال کنت ءُ آ ہم ہمے گوشی کہ آ ڈی پی او ءِ دپتر ءَ ایں اے وہد ءَ ءُ جست ءُ پرس کنگ ءَ ایں کہ کجا آں ءُ پرچہ بند کنگ بوتگ آں۔ اے ڈی سی ءِ کرا، ڈی سی گوادر ءِ گوما ہم ملاقات کناں ءُ لہتے حال ہمیش اں کہ ہمے گمان بی کہ گوادر ءِ ضلع انتظامیہ ءُ اصل واکدار ءُ لہتے دگہ ادارہ، سکیں پاورفلیں ادارہ، آہانی واہگ ہمے بیتگ کہ اشانی سرا ایف I R king بہ بیت، 3 ایم پی او ءِ تحت اے ادا بند کنگ بہ باں۔ اگاں بلے چوکہ سوشل میڈیا ءَ گپ شو سک باز وائرل بو ءُ ادا ہم حق دو تحریک ءِ اے مردم است اتاں، گون اتاں گوں ءُ ہمے وڑا بی ایس او ءِ بالاچ قادر ءَ حال احوال کتگ ءُ آہاں ہم ہمے وڑا وومن فورم ءِ، بلوچ یکجہتی کمیٹی ءِ ءُ این ڈی پی ءِ دگہ لہتے گلانی ہم حال اتکگ اتاں، آہانی مذمتی بیان ہم اتکگ اتاں، ہمے وڑا انٹرنیشنل سطح ہم مذمتی بیان اتکگ اتاں۔ گڑا اے پریشر ءَ آہاں ہمے گوشتگ کہ اشاں ڈیپورٹ کنیں، تربت ءَ راہ دیں۔ ءُ لاسٹ انفارمیشن کہ مارا رستگ ءَ ہمیش اں کہ چداں چہ تربت ءَ برگ بوتگاں۔ پمشکہ اے نیوز ما دات ءُ آخری ما ہمے سہی بیتیں کہ تربت ءَ، گوادر ءَ چہ دیم پہ تربت ءَ دیم دیگ بوتگاں۔ ءُ اے وہد ءِ حال ہمیش اں کہ تربت ءَ آ پولیس اسٹیشن ءَ ءُ اودا آہانی گوما لک ءُ پڑ کنگ بیگ ءَ کہ آ بلکاں بدیاں کہ دگہ برے گوادر ءَ نہ رواں۔ مہرواناں، مرچی ریاستی ادارگاں بلوچ ءِ ہما ترس کہ استیں، بلوچ گوشی کہ اشاں یا ادارگاناں بلوچستان ءِ زمین و دوست ایں، بلے بلوچ دوست نیاں۔ مرچی گوادر ءِ اے یک کانفرنسے بوتگ ءَ، آ کانفرنس ہم انچیں جاگہے ءَ بوگ ءَ، پریس کلب ءَ، گوادر پریس کلب ءَ کہ اے کانفرنس بوتیں، زیادہ زیادہ مطلب 100، 150، 200 مردم ءَ گیش نہ شتگ ءَ۔ بلے اے کانفرنس ءِ ترس ءَ اے زالبولانی دزگیر کنگ وت یک انٹرنیشنل ایشوے ہم جوڑ کت ءُ چدو مستریں یا سکیں افسوسناکیں گپ اش انت کہ ریاستی ادارگاناں یک کلوہے دات بلوچ ءَ را کہ بلوچ ءِ یک ترسے ہستیں کہ آ ریاستی ادارگ لوٹاں کہ گوادر ءَ چہ بلوچستان ءَ جتا بکناں، چہ بلوچاں بپلاں ءُ گوادر ءِ اے منصوبہ، اے ترقی، اے دیمروی ءِ گپ، اے دروگاں، اے تہنا گوادر ءَ پلگ ءِ یک منصوبہ جوڑ کنگ بیگ ءَ۔ مرچی سرجمیں بلوچستان ءَ بلوچاں، دنیا ءِ ہر کجا کہ بلوچ آباد آں، آہاں اے کلوہ شت ءُ سر بیت ریاست ءِ نیمگ کہ واقعی گوادر بلوچستان ءِ بہر نہ ایں۔ گوادر ءَ بلوچ وتی بلوچ ءِ بزگی ءِ گپ ءَ کت نہ کناں، گوادر ءَ کانفرنس بوت نہ کن۔ گڑا ادا چہ زانگ بیت کہ گوادر ءَ سیاسی تحریکانی یا گوادر ءِ توارانی سرا چونیں قدغنے استیں۔ گوادر تہنا یک بندیں کوٹی یے جوڑ کتگ۔ سرجمیں بلوچستان ہمے وڑیں۔ سرجمیں بلوچستان ءَ گپ جنگ ءِ رضا نیستیں۔ بلے چد ءُ گنتر ءُ بدتر گوادر ءَ ایں کہ گوادر ءِ تہا بلوچ زالبول، چار بلوچ زالبول کہ یک کانفرنسے کنگ لوٹاں، یک بلوچ گل، یک بلوچ وومن فورم آیگ لوٹی۔ ہمے وڑا بی وائی سی چد ءُ پیسر ما دیستگ کہ آئی ءَ راجی مچی ءِ نام ءَ راجی مچی ءِ یک روچ والا مراگشے برجم دارگ ءِ جہد کتگ ءُ کنگ ءَ، چنچو روچ ءَ کریک ڈاؤن بیت۔ ہمے وڑا گوادر ءِ جند ءِ تہا حق دو تحریک ءَ، یک حق دو تحریک گوشی کہ ما یک پرامن جمہوری مزاحمت ءُ بر چی چی کنگ لوٹاں، بلے ما دیستگ ءَ حق دو تحریک ءِ ہمے راہشون گرگ بوتاں، زندانی کنگ بوتاں، اور چنچو وقت ءَ آہاں جیل کاٹت۔ اے کلوہ دات ریاست ءَ کہ ادا جمہوری، آئینی ءُ پر ایمنیں جہد ءِ رزانے ءُ چدو مستریں اے کلوہ کہ گوادر چہ بلوچستان ءَ سندگ ءِ اے ترس، اے ہیال کہ بلوچ ذہن ءَ است ایں، اے تہنا ترسے نہ ایں، بلکیں گوادر ہمے وڑ جوڑ کنگ بوتگ۔